ساچ ءِ ماہانہ دیوان ءِ سرحال، سرحال زندگ ءِ شرپ، شرپدار مہلب نصیر۔ من صاحبہ بلوچ۔ پجار۔ زرجان نصیر کہ گیشتر مہلب نصیر ءِ نام ءَ زانگ بیت، 18 دسمبر 1982 ءَ ماں حیرآباد کیچ ءَ ودی بوتگ۔ آئی ءِ پت گوڑی یے بوتگ۔ گڑا رندا آ گوڑی ءَ رستگ ءُ چہ پنچمی جماعت ءَ ہمودا ونتگی۔ مہلب ءِ پت گوڑی ءِ اولی مردم بوتگ کہ گوشتگی من وتی جنک ءَ وانیناں۔ آ زمانگ ءَ گوڑی ءَ جنکی اسکول نہ بوتگ، گڑا مہلب ءُ میتگ ءِ ایندگہ لہتے جنک بچکانی اسکول ءَ داخل کنگ بوتگ ءُ تاں پنچ ءَ آہاں ہمودا ونتگ۔ چوشکہ چہ پنچ ءَ ءُ گیش اودا وانینگ نہ بوتگ، گڑا مہلب ءِ پت چہ وتی میتگ ءَ پہ وتی جنک ءِ وانینگ ءِ ہاترا لڈتگ ءُ آپسر تربت ءَ کسانیں سرکاری کوارٹرے ءَ گوں وتی جنین ءُ چکاں نشتگ ءُ مہلب ءَ ہمودا جنکانی اسکول ءَ داخل کتگ۔ مہلب ءَ شش ءُ ہپت چہ آپسر گرلز اسکول ءَ ونتگ ءُ وہدے ہپتمی ءَ وانگ ءَ بوتگ، چوشکہ آ کوارٹر سرکاری جاگہے بوتگ، گڑا محکمہ ءِ گوشگ ءِ سرا آ جاگہ اش ہالیگ کتگ، چہ آپسر ءَ لڈتگ ءُ تربت ءَ ڈاکٹر کالونی ءَ اتکگ ءُ نشتگ اَنت۔ مہلب تاں میٹرک ءَ چہ تربت گرلز ماڈل ہائی اسکول ءَ ونتگ۔ چہ گورنمنٹ گرلز ڈگری کالج تربت ءَ بی اے کنگ ءَ پد پہ وتی ماسٹرز ءَ شال ءَ شتگ ءُ انگریزی لبزانک ءَ 2006 ءَ ماسٹری کتگ۔ 2005 ءَ مہلب ءِ سور بیت ءُ 2006 ءَ بچکے چکے بیت ئے۔ روہیل بلوچ۔ روہیل ءِ عمر کہ 3 سال بیت، تاں کم کم ءَ زانگ بیت کہ روہیل ناسلامتیں چکے۔ 2007 ءَ مہلب اسپیشل ایجوکیشن وانینگ بنگیج کنت۔ آ اودا جسمانی صورت ءَ معذوریں چکاں انگریزی وانینیت۔ 2010 ءَ پبلک سروس کمیشن ءِ چکاس ءَ پاس کنت ءُ گرلز ڈگری کالج تربت ءَ انگریزی ءِ لیکچرار لگیت۔ ایشی ءِ ہمراہی ءَ تربت یونیورسٹی ءَ ہم انگریزی وانینگ بنگیج کنت۔ تاں 2016 ءَ مہلب کالج ءُ یونیورسٹی ءَ وانینیت۔ 2016 ءَ لہتے جاورانی سبب ءَ عمان مشکت ءَ روت۔ 2017 ءَ مرد مہلب ءِ سہناں دنت۔ مہلب تاں 2 سال ءَ عمان ءَ اسکول ءَ انگریزی وانینیت ءُ پدا وتی گونڈو ءِ نادراہی ءِ سبب ءَ سویڈن ءَ روت۔ 2020 ءَ کرونا ءِ سبب ءَ روہیل چہ دنیا ءَ روت۔ مہلب مروچاں سویڈن ءَ نشتگ ءُ اپسلا یونیورسٹی ءَ بلوچی وانینگ ءَ انت ءُ ایم فل کنگ ءَ انت۔ مہلب نصیر بنیاد ءَ ٹیچرے بوتگ۔ آئی ءَ چہ کسانی ءَ وانینگ بنگیج کرتگ۔ بازیں اسکول ءُ کالج سینٹراں وانینتگے۔ مہلب ءَ 2000 تاں 2002 ءَ ریڈیو پاکستان تربت ءَ ہم کار کتگ۔ چہ ہمودا مہلب ءَ اولی رند ءَ بلوچی وانگ، نبشتہ کنگ ءُ رجانک بنگیج کتگ۔ مہلب نصیر ءَ لبزانک ءِ حب ءُ واہگ چہ کسانی ءَ بیت، چوشکہ آئی ءِ پت ءَ گوں کتاباں مہر بیت۔ پت پہ مہلب ءَ کسان کسانیں کسہی کتاب کاریت گوں۔ مہلب چہ ہمودا کسہ وانگ بنگیج کن ءُ کسہ نبشتہ کنگ ءِ شوقے ہم پاد کئیت۔ مہلب وتی اولی کسہ ءَ ہما وہد ءَ نبشتہ کن کہ میٹرک ءَ وانگ ءَ بیت۔ آ اودا مہلب اردو زبان ءَ نبشتہ بنگیج کنت۔ آئی ءِ کسہ آئی ءِ دزگوہار واناں۔ اے وڑا آ یک گروپے جوڑ کناں کہ وتی ہپتگ ءِ زراں یکجاہ کناں، اخبار جہان گرنت ءُ ہپتگ ءِ ہپتیں روچاں ہر روچ یک جنکے اخباراں وتی لوگ ءَ بارت گوں وانی۔ اے کسہ وانت گوں یک دومی ءَ کسہ کارنت۔ اے کسہ واننت ءُ یک دومی ءَ گوں کسہ کاراں۔ پدا وہدے کالج ءَ روت ہم مہلب لوٹیت کہ انگریزی لبزانک بہ وانیت، بلے چوشکہ آ اودا آئی ءَ را استاد نہ بیت، پمشکا ونت نہ کنت۔ گڑا ماسٹرز کنگ ءَ پد آ لوٹیت کہ نبشتہ بہ کن ءُ چاپ ءُ شنگ بہ کن۔ مہلب ءِ اولی نبشتانک کہ چاپ ءُ شنگ بیت، اردو شعرے بیت کہ آئی ءَ پہ وتی میتگ ءَ نبشتہ کتگ، اور میرا بچپن بک گیا۔ وہدے آئی ءِ میتگ گوڑی ءَ 2007 ءَ ہار بارت، اے شعر جنگ اخبار ءِ ادبی تاک ءَ چاپ بیت۔ چہ اے شعر ءَ پد مہلب ءِ دگہ لہتے شعر نگد ءُ رجانک جنگ انتخاب اکادمی ادبیات اسلام آباد ءَ چاپ بنت۔ 2006 ءَ مہلب باسک ویب سائٹ ءِ باروا سرپد بیت، چہ اودا آئی ءَ بلوچی وانگ ءُ نبشتہ کنگ ءِ سکین رسیت۔ آ 2008 ءَ بلوچی ءَ پرائیویٹ ماسٹرز کنت ءُ بلوچی نبشتہ کنگ بنگیج کنت۔ مہلب بلوچی نبشتہ کنگ چہ آزمانک ءَ بنگیج کنت۔ آئی ءِ اولی بلوچی آزمانک وہم سنگت میگزین ءَ چاپ ءُ شنگ بیت ءُ دگہ لہتے آزمانک ہم سنگت ءَ چاپ بیت۔ دگہ لہتے نگد ءُ رجانک سنگت ءُ توار ءَ چاپ ءُ شنگ بیت کہ لہتے نبشتہ کار مہلب نصیر ءِ پجاروک بیت کہ اشانی تہا واجہ غنی پرواز ءُ واجہ شاہ محمد مری ہوار بنت۔ واجہ غنی پرواز ءِ وسیلہ ءَ مہلب ءِ نام پہ اپسلا یونیورسٹی سویڈن ءِ بلوچی لینگویج کانفرنس ءَ دئیگ بیت ءُ مہلب گوں اے دگہ بازیں کواس ءُ زانتکاراں اولی رند ءَ 2014 ءَ سویڈن ءَ روت ءُ ہمے کانفرنس ءَ بہر زوریت۔ چہ آئی ءَ پد مہلب 2015 ءُ 2017 ءَ سویڈن ءَ رو ءُ جتا جتائیں لینگویج پروجیکٹاں بہر زوریت۔ مہلب ءَ 2014 ءَ شاعری نبشتہ کنگ شروع کتگ۔ 2014 ءَ آئی ءِ اولی شعر کہ بلوچستان ٹائمز ءَ چاپ بوت، آ واک ات۔ چہ اد ءُ پد مہلب ءِ شاعری ءِ سپر بنگیج بوت۔ گیشتر مردمانی ہیال ہمے بیت کہ مہلب پرزی نامے۔ وہدے مہلب ءِ انٹرویو گوں ساجد حسین ءَ کئیت، نوں مردم سرپد باں کہ اصل ءَ زرجان نصیر مہلب نصیر انت۔ مہلب ءِ بازیں شعر انگر ءُ آنگر شنگ بیت، بلے آئی ءِ شاعری ءِ اولی دپتر مہلب تو چے گوشے 2020 ءَ چہ اپسلا یونیورسٹی سویڈن ءَ چاپ ءُ شنگ بیت۔ مہلب انوں وتی آزمانکانی کتاب ءِ سرا کار ءَ انت۔ دگہ نثری کتابے ساجد حسین ءِ یات ءَ 100 روچ ءُ روہل بلوچ ءِ زند ءِ کسہ ءَ نبشتہ کنگ ءَ انت۔ وتی ایم اے تھیسز ءِ سرا ہم کار ءَ انت کہ اے آر داد ءِ آزمانکانی تہا نفسیاتی ایلیمنٹسانی سرا نبشتہ کنگ ءَ انت۔ مہلب نصیر وتی لبزانکی کارانی ہمراہی ءَ سماجی ءُ گہبودی کاراں ہم گون انت۔ آ مدام وتی چاگرد ءِ جنینانی حقانی باروا گپ ءُ تران کنت ءُ اوست ویلفیئر آرگنائزیشن ءِ ہم ہمکار انت۔ ما امیت کنیں کہ مہلب ءِ اے سپر ہمے پیما برجاہ مانیت ءُ آ پہ بلوچی لبزانک ءَ میزریں کار ءُ جہد کنت۔ شنگکار ساچست ادبی چاگرد۔